السلام علیکم گلیں چاروکاں، شما چارگائیں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نوید داد قوت۔ مہروان چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد شاہجان داؤدی ءِ نوکیں البم ءِ گانانی سرا کہ آئی ءِ نوئیں گانان توکا درستاں چہ گیشتر پنچ گانا کجام کہ آ درستاں چہ گیشتر گوشدارگ بوتگاں، پنچ نمبر ءَ کجام ایں، چار ءَ، سئے ءَ، دو ءَ، یک ءَ، ہمے حساب ءَ ما شمارا سرپدی دئیں۔ مہروان چاروکاں، وتی ویڈیو ءَ دیما براں، مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگ ءَ بے حال مہ بئیں، پرچا کہ یک لائکی کنگ ءَ شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، نوں بیا رویں وتی ویڈیو نیمگا کہ پنچمی نمبر گانا کجام ایں کہ آ پنچمی نمبریں گوشدارگ لحاظا۔ مہروان چاروکاں، یک گپے یاد بدارے کہ شاہجان داؤدی ءِ اے البم ءَ نوکی ہپت روچیں، بزاں ہپتگے بی ریلیز بوتا اور پہلا ہپتگا ما شمارا سرپدی دیگا ایں کہ کجام گانا گیشتر گوشدارگ بوتگاں۔ گلیں چاروکاں، پنچمی نمبر ءَ نمیرانیں غلام حسین شوہاز ءِ سونگ ایں کہ آ 30,000 مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، اے سونگ ءِ سربول چو اے وڑا کہ ہمبل کئے گما زانت، اے نظمے نمیرانیں غلام حسین شوہاز ءِ کہ شاہجان داؤدی ءَ خوبصورتیں انگیا و رنگیا گوشتگ۔ مہروان چاروکاں، اے ہشت روچ توکا بزاں یک ہپتگی توکا 30,000 مردم ءَ گوش داشتگ استاد شاہجان داؤدی ءِ یوٹیوب چینل ءِ سرا۔ اے وڑا نو گانا ءِ توکا پنچمی نمبر ءَ ہمے سوت ءَ جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں چارمی نمبر سونگ ءِ سرا کہ آ کجام شاعر ئیگ ایں۔ گلیں چاروکاں، چارمی نمبر سرا عارف عزیز ءِ سوت ایں کہ اے سوت ءِ سربول چو اے وڑا ہاں کہ لوگا چہ در کپئے۔ مہروان چاروکاں، اے سوت 34,000 مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، عارف عزیز ءِ اے سوت ءَ چارمی نمبر سرا جاگہ کتگ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں سیمی نمبر سوت سرا کہ آ کجام شاعر ئیگ ایں۔ بس شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں اور بزانیں کہ یک نمبر سوت کجام ایں کہ چک مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، سیمی نمبر سرا عبید نصرت ءِ گانا ایں کہ اے گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ او لیاری ءِ بانور ترا نظر مہ لگا۔ مہروان چاروکاں، اے گانا ءَ را 39,000 مردم ءَ گوش داشتگ۔ گوشدارگ لحاظا اے گانا ءَ سیمی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں دومی نمبر گانا ءِ سرا کہ آ کجام شاعر ءِ گانا ایں کہ آئی ءَ دومی نمبر سرا جاگہ کتگ۔ گلیں چاروکاں، دومی نمبر سرا عبید نصرت ءِ گانا ءَ جاگہ کتگ کہ اے گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ کس وتی یل نکاں، شی طرز زبیر ذاکر و شاہجان داؤدی ءَ داتگ۔ اے گانا ءِ کل دورانی ءَ 6 منٹ و 44 سیکنڈ ایں۔ گلیں چاروکاں، ایشی ءَ را 62,000 مردم ءَ یک ہپتگی تہا گوش داشتہ اور گوشدارگ لحاظا اے گانا ءَ دومی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، مہراب اسحاق ءِ اے گانا ءَ دومی نمبر سرا جاگہ کتگ۔ اشی شاعریں مہراب اسحاق اور بول چو اے وڑا انت کہ کس وتی یل نداں۔ مہروان چاروکاں، نوں بیا رویں یکمی نمبر سونگ ءِ سرا کہ آ کجام سوت ایں کہ درستاں چہ گیشتر پہلا ہپتگ ءَ گوشدارگ بوتا شاہجان داؤدی ءِ اے نوکیں البم ءِ۔ گلیں چاروکاں، یکمی نمبر سرا سلیم ثابت ءِ گانا ءَ جاگہ کتگ کہ گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ او ناراضیں دوست منی، اشی طرز گیدی ءِ، اے گانا ءِ کل دورانیہ 7 منٹ و 4 سیکنڈ ایں۔ مہروان چاروکاں، اے گانا ءَ را پہلا ہپتگ ءَ 91,000 مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، سلیم ثابت ءِ ہر گانا بہ مدام سلیم ثابت ءِ گوشداروک گیشاں۔ مہروان چاروکاں، شمارے پنچیں شاعران توکا کجام شاعر ءِ گانا گیشتر دوست بی؟ کمنٹ باکس توکا کمنٹ الم بکنے۔ شاہجان داؤدی ءِ اے البم چہ رنگیں، چے وڑا شمارا لگتگ؟ شما ہم وتی رائے ءَ مئے کمنٹ باکس توکا کمنٹ ءَ بدیں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، نیکسٹ ٹائم ءَ دگہ ویڈیو ءَ شما واسطہ حاضر بیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سر ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔